سريع. هذه شوفرليه امبالا موديل 65. وهنا شوفرليه امبالا موديل 49. 49، هذه ما شاء الله حاصله على جوائز. جوائز. وهنا هاي شوفرليه امبالا موديل 46. وهذه شفرليت امبالا، ما شاء الله. هذه السيارات المشاركة من العراق، والصراحة انها سيارات جميله، الله يعطيكم العافيه. شوفرليه موديل 55. موديل 55. اذا متابعينا الكرام، هذه السيارات المشاركة من العراق الشقيقه، ما شاء الله تبارك الله، سيارات جميلة وحاصله على جوائز مثل ما انتم شايفين هنا، ويستاهلون ما شاء الله تبارك الله. هذه السيارة الاولى هنا ما شاء الله تبارك الله. وهنا بس اليوم فيه زوار كثير، وهنا ما شاء الله تبارك الله. جايبين سياقه. جاي، نعم، جاي فيها ما شاء الله تبارك الله. نعم. وهنا هذه السيارة الثالثة، وهنا السيارة الرابعة، وناخذ لكم تصوير لها ما شاء الله تبارك الله، سيارة جميلة.